السلام علیکم جی ویورز، کیا حال چال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید ہے سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اللہ دے فضل و کرم نال اساں وی ٹھیک ٹھاک ہیں۔ میں ہاں عرفان احمد، میں نال میرا بھتیجا وقاص احمد تے فیضان احمد۔ کݙے ڳیو وقاصی؟ او ودے تھیا، ایݙوں ڳلا کھڑا ہئی تھیا۔ ہتھ لا بٹوئی۔ تے تساں ݙیہدے پئے ساݙے یوٹیوب چینل فانی ملک۔ سو جناب، اڄ وت جو ہک نویں ویڈیو، نواں ولاگ گھن کے جو ہے حاضر تھئے۔ سب توں پہلے تے جناب سارے دوستاں کوں جو ہے عید الفطر مبارک، کیونکہ اڄ عید الفطر دا ݙینہہ ہے تے سارے دوستاں کوں جو ہے عید الفطر مبارک۔ اساں جیڑھا ہے ہݨ تیار کیتی سے، تیاری کرݨ توں بعد گھر توں ٻاہر آئے کھڑے۔ فیضان تے وقاص وی اپݨے نویں نویں سوٹ، نویں سینڈل پا کے ٻاہر آئے کھڑے۔ تے پستول ہتھے چائی کھڑے۔ ٻالاں دا تہاکوں پتہ ہے کہ عید تے انہاں دی عید ہوندی ہے کھلونے، تاں انہاں کوں کھلونے اساں ایڈوانس پہلے گھن ݙتے ہن، تاں اے وی اپݨے چا کے ہݨ ٻاہر آئے کھڑے۔ پستول ݙکھا فیضان اوئے، ایݙے ݙکھا فیضان، فیضان پستول اوݙے ݙکھا۔ انہاں دا چاچا عثمان جیڑھا، میں ہک ویڈیو ݙسا ہئی، انجینئر صاحب، او انہاں کن پستول کراچی چوں گھن کے آیا ہے، ایڈوانس یعنی کہ گھن کے آیا ہے، تاں ہݨ انہاں کوں اساں چا کے ݙتن۔ تاں عید نماز the time تھیندا پیا ہے، اوݙوں امام صاحب ولا ولا اعلان کریندا کھڑے کہ مسجد اچ جلدی جلدی پہنچ ونڄو۔ تاں ہݨ ڄلدے پئے مسجد اچ، اتھاں ڄل کے اپݨے دوستاں نال، چاچو ہور نال، ساراں نال تہاݙی ملاقات کرویسوں۔ تے عید دا ݙینہہ جیڑھا ساݙا اڄ گزرنا ہے، او تہاݙے نال انشاءاللہ گزرسی۔ تاں ویڈیو شروع کرݨ توں پہلے چھوٹی جہی گزارش ہے، اگر تساں ساݙے چینل تے نویں آئے وے، برائے مہربانی کر کے ساݙے چینل کوں جو ہے سبسکرائب کر گھنسو، تے نال ہی جو گھنٹی دا نشان ݙتا ڳیا، اوکوں دباوݨا وی نہ بھلسو۔ سو جناب، ہݨ جیڑھا میں ویندا پیاں مسجد پاک دی طرف، چھوٹا بھائی میݙے کن اے ٹوپی گھن کے آیا ہئی، تاں ہݨ میکوں ݙتی سی، میں اے ٹوپی کر کے ہݨ مسجد پاک وچ ویندا پیاں۔ سائیڈ توں ݙیہدے پئے وے، چھوٹے چھوٹے ٻال تیاری کر کے آئے ودن، کھیݙدے ودن۔ حال بہزاد، نویں کپڑے پائی ودے ہیں، عید مبارک ہووی۔ رحمانی تہاکوں عید مبارک ہووے۔ شاباش۔ ایݙوں سارے بھئی عوام آندی پئی عید نماز پڑھݨ واسطے مسجد دی طرف۔ مسجد وچ کافی عوام جمع ہے، ڄلدے ہݨ مسجد طرف۔ مسجد پاک کی جیڑھا ماشاءاللہ کافی عوام جمع ہے پئی، تے ٻئی جیڑھی عوام ہے اڄاں آندی پئی ہے ایں سائیڈ توں ݙیکھو۔ السلام علیکم، عید مبارک سائیں، عید مبارک۔ تہاکوں وی ایڈوانس عید مبارک۔ خیر مبارک سائیں۔ چاچو امین تے ذیشان بھتریجا وی آندے پئے۔ عید مبارک پتریر خان، ایڈوانس عید مبارک۔ خیر مبارک سائیں۔ ہیلو، عید مبارک۔ خیر مبارک۔ ایکشن اپݨے۔ ساݙے ونڄݨ مدینے دی کد واری آوݨی ہے۔ فی الحال اڄݨ عید الفطر ادا کرݨ جو ٹائم we پیا تھیا تے عوام وی اڄاں تھوڑی آئی ہے۔ عوام دی آمد و رفت ہے پئی، جوں ہی عوام زیادہ جمع تھی ویسی تاں بعد عید الفطر اپݨے ٹائم تے ہی ادا کریسوں۔ امام صاحب جیڑھے ہݨ تک فائنلی اساں جیڑھے عید الفطر ادا کر گھدی ہے۔ سارے دوست بھرا ہݨ ہک ݙوجھے کوں ڳلے ملدے پئن تے ہک ݙوجھے کوں عید الفطر دی مبارکباد پیش کریندے پئن۔ شرم کریندا ہے چھوہر، اے ملدا نہیں یار، ملدا نہیں۔ کون نہیں ملدا؟ کامی کیوں نہیں ملدا؟ کامی مل یار۔ ہاں، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ بھائی جان، کرونا ہے، بس، بس۔ مبارک۔ سارے دوست بھرا خوشی خوشی ہک ݙوجھے کوں ڳلے ملدے پئن۔ میں آہدا کھڑاں کرونا وی ہے، تھوڑا خیال وی کرو۔ بھتریجا عامر آ ڳئے، عامر ڳلے تھوڑا مل، کرونا وی ہے۔ مبارک سائیں۔ ہائے، کرونا ہے۔ ٹھیک ہے، مہربانی۔ عید مبارک ہووے، عید مبارک۔ مبارک جی۔ مبارکاں چاچا جی، عید مبارکاں۔ خیر مبارکاں۔ عید مبارک ہووے۔ عمران بھائی، عید مبارک۔ خیر مبارک۔ آؤ جناب، عید مبارک۔ عید مبارک، عید مبارک۔ صحیح۔ صاحب، عید مبارک۔ استاد جی، میکوں ٹائم ݙیسو؟ استاد جی، میکوں ٹائم ݙیسو؟ پہلے استاد جی نے۔ عید مبارک استاد جی۔ استاد جی، میری عید۔ کیلے دے؟ ایں سائیڈ توں جناب نعمان تے فرحان، کزن میرے ہے کھڑن، چاچو امین دے بیٹے ہن۔ عید مبارکاں سائیں، عید مبارکاں۔ مبارکاں چاچا۔ وݙیاں وݙیاں۔ اے چاچا میرا ایسا ہے، جیں سارے ماہ رمضان دے روزے رکھن، ماشاءاللہ، پنج وقت نماز پڑھی تے۔ ٹھیک ہے چاچا، اللہ پاک تیݙی عبادت قبول کرے۔ ہݨ ساری عوام جیڑھا ہے عید نماز ادا کر کے ہݨ واپس اپݨے اپݨے گھراں توں ویندی پئی ہے۔ چاچا جی، عید مبارک، تساں تاں ملے نہیں ویسا کوں۔ یار، توں نہ ملا۔ اے صغیرے دا کھڑا میں یار۔ جی، جی، آئی ݙے، آئی ݙے۔ عید مبارک ملک صغیر، عید مبارک۔ ہاں، دری آپ ہی واقعہ بٹناں دی بچت کیتے۔ عید مبارکاں سائیں، عید مبارکاں۔ فیضان بھتریجے کوں ݙاݙا ہوندا چاہیے ودا ہے۔ چاچو، ݙاݙے ڳکی پا، گھٹکے ڳکی پا یار۔ عید مبارکاں ریاض ملک ریاض، عید مبارکاں۔ جی، جی، ٹھیک گزر ڳئی ہے۔ جی۔ میں تیݙی کیڑھی چیز چوری کیتی جو توں میکوں ملیا ہی نہیں، عید مبارک ہی نہیں ݙتی تے توں گھر ویندا پیا ہیں؟ اے تاں جرمانہ ہووݨا چاہیدا ہݨ۔ نہ، اے تاں توں گھر ویندا پیا ہیں، ݙیکھ موٹر سائیکل تے چڑھا ٻیٹھا ہیں۔ البتہ توں موٹر سائیکل تے نہ ٻیٹھا ہوندا، وت تمنا توں انتظار ہی کھڑا ہے۔ بھائی جان، خیر مبارک، میں تاں ݙیکھ ݙیکھ کے تھک ڳیاں، تساں اندر ویڈیو بݨیندے۔ اچھا، عید مبارک۔ خیر مبارک۔ دکان تے جلدے پئے؟ ہاں، جلدے پئے۔ مٹھا اوئے، عید مبارکاں۔ آؤ، اچھا۔ ہاں، آؤ، چلو۔ مختصر جناب، اساں جیڑھا ہے نا، ہݨ عید نماز ادا کر کے واپس اپݨے اپݨے گھراں آلی طرف ویندے پئے۔ ساری عوام تاں اپݨے اپݨے گھراں آلی سائیڈ تے لنگھ ڳئی، لیکن میں جیڑھا ہے ہݨ دکان تے ویندا پیاں، کافی عوام اتھاں سݙیندی پئی، جلدی آ دکان تے، بوتلاں وغیرہ گھنن، ٻال وی کافی ڳئے کھڑے، رش ہئی پیا۔ ایں سائیڈ توں پچھوں ساݙا جیڑھا نائی آیا ودا ہے عیداں گھنݨ۔ حال بلال حسین، عید مبارک، عید مبارک، عید مبارکاں۔ ٹھیک ہے سائیں، اللہ حافظ۔ جناب، ویندے تاں اساں دکان تے پئے سے، ایݙوں کزن صغیر آواز ݙتی ہوا کہ اوئے اتھوں کوں میں بوتل پلاواں۔ تاں ہݨ اساں کزن صغیر دے گھر ویندے پئے، عثمان بھائی وی نال ہے، فیاض وی، بھتریجے وی نال ہے۔ اتھاں انہاں کول بوتل پینے ہیں تے ولا ڄلدے پئے دکان تے۔ تاں صغیر ہن کول بوتل پیوݨا، ٻاہروں اے بلال بھرا آ کے تنگ کیتا جا، میں ولا بوتل چھوڑ کے تاں ول آیا، نہیں بݨائی اوندی ویڈیو ہی تے نہ پیتی ہے۔ ہݨ اساں ویندے پئے دکان آلی طرف، اتھاں ہی بلال پلیسی۔ ہݨ تک اساں دکان تے پہنچے تے سارے ٻال ݙیہدے پئے، نظر آندے پئے، سارے ٻال اتھاں جمع تھئے کھڑن شے شو گھنݨ واسطے۔ بلال بھرا جیڑھے نا دکان کھولیندا پئے، شٹر تے ولا ہک واری کھولا تے ولا اتے ہی ویسی بس۔ آرام نال نہیں، سپرنگ ٹائٹ ہن، باش اے ٻنہاں دی دکان والے نہیں شٹر، ساری دکان والے بھی ݙیہاڑی 10 واری، ݙیہاڑی 10 واری بند کرݨا ہوندا ہے۔ نہیں بݨاوے یار، ہک ݙینہہ بھلڑا تھوڑا۔ موٹا تھی ویندا ہے۔ تاں عینک لئی ودا کون۔ سو فائنلی جناب، ہݨ جیڑھا ہے میں اپݨی دکان تے ہاں، ٻال تہاݙے سامݨے ہن کہ کتنا دکان دے اتے رش ہئی پیا۔ انہاں ٻالاں کوں یعنی کہ شے شو ݙتی ہے، کھلونے وغیرہ، بوتلاں والاں کوں بوتلاں ݙتیاں ہن۔ ہݨ تھوڑا ہک وقفہ ملا ہے تاں میں ہک چھوٹا جیہاں کلپ جو ہے ایڈ کر گھناں۔ تاں ݙو ترے دوستاں دی کال آئی ہے، او وی ملݨ آندے پئن۔ جوں ہی او ملاقات تے آسن تاں ولا تہاݙی انہاں نال وی ملاقات کرویسوں۔